شەرقىي تۈركىستاندىكى يىغىۋېلىش لاگېرلىرىنىڭ قۇرۇلۇشىغا قاتناشقان ئىشچىلار خىتاي تەربىيەلەش مەركەزلىرى دەپ ئاتىلىدىغان تەربىيەلەش لاگېرلىرى توغرىسىدا تېخىمۇ كۆپ ئۇچۇرلارنى ئاشكارىلىدى. زىمىستان تورى شەرقىي تۈركىستاندا بىر قانچە يىغىۋېلىش لاگېرى قۇرۇشقا قاتناشقان ئۈچ ئىشچىنى زىيارەت قىلدى. بىخەتەرلىكى ئۈچۈن ئىسمىنى ئاشكارىلىمىغان بۇ كىشىلەردىن بىرى مۇنداق دېدى: تامنىڭ ئېگىزلىكى 4 مېتىردىن ئاشىدۇ. ئۇنىڭ ئۈستىگە ئېگىزلىكى 3تىن 4 مېتىرغىچە بولغان تۆمۈر تاختاي ياكى ئىككى قەۋەت توكلۇق تۆمۈر سىم بار. ئومۇمىي ئېگىزلىكى 7 ياكى 8 مېتىر. ياڭ فامىلىلىك بۇ كىشى يەنە مۇنداق دېدى: تۆت بۇلۇڭدا تۈرمە نازارەتچىسى بار. بۇ تەربىيەلەش ئۆزگەرتىش لاگېرىدا دېرىزىلەر پولاتتىن ياسالغان ۋە قوغداش رېشاتكىسى ئورنىتىلغان. ھەتتا 3 ياكى 4 كۋادرات مېتىرلىق قاماقخانا بار. دېرىزىسى يوق. ھەر بىر ئۆيدە ئىككى كامېرا ۋە ئاگاھلاندۇرۇش سىگنالى بار. ئىشىك ئايلىنىدۇ. ئەتراپتىكى كامېرا ھەر بىر سۆزنى نازارەت قىلالايدۇ. ھەر بىر قەۋەتتىكى قاراۋۇلخانىدا كۆرىدىغان ۋە نازارەت قىلىدىغان ئادەم بار. كۆپچىلىك سىزگە تىكىلىپ تۇرىدۇ. سىز باشقىلارنىڭ كۆزىدىن قېچىپ قۇتۇلالمايسىز. ئۇ سۆزىنى داۋاملاشتۇرۇپ مۇنداق دېدى: ھاجەتخانىدا كامېرا بار. ئىچىدىكى كىشىلەرنىڭ ھېچقانداق مەخپىيەتلىكى يوق. ئۇنىڭ ئېيتىشىچە، بىر ناھىيەدىكى بىر قانچە ئۆزگەرتىش لاگېرىنىڭ يورۇتۇش كامېراسىنىڭ تەننەرخى 42 مىليون يۈەندىن ئاشىدىكەن. ئامېرىكا دىنىي ئەركىنلىك كومىتېتى 13-مارت كۈنى بايانات ئېلان قىلىپ، خىتاينىڭ ئۇيغۇر ۋە باشقا مۇسۇلمانلارنى توقۇمىچىلىق زاۋۇتلىرىدا مەجبۇرىي ئەمگەككە سالغانلىقىنى قاتتىق تەنقىد قىلغان. باياناتتا بەزى ئاساسلىق ئامېرىكا شىركەتلىرىنى ئۆز ئىچىگە ئالغان نۇرغۇن كارخانىلارنىڭ مەجبۇرىي ئەمگەك كۈچلىرىنى ئىشلىتىشكە بىۋاسىتە چېتىشلىق ئىكەنلىكى تەكىتلىنىپ، ئامېرىكا ئاۋام ۋە كېڭەش پالاتالىرىدا سۇنۇلغان ئۇيغۇر مەجبۇرىي ئەمگەكنىڭ ئالدىنى ئېلىش قانۇن لايىھىسىنى قارشى ئالىدىغانلىقىنى بىلدۈرگەن. ئۆتكەن ھەپتە ئاۋسترالىيەدىكى بىر ئەقىل ئامبىرى دوكلات ئېلان قىلىپ، خىتاي ھۆكۈمىتىنىڭ ئۇيغۇرلارنى خىتاي زاۋۇت كارخانىلىرىدا كەڭ كۆلەملىك مەجبۇرىي ئەمگەككە سېلىۋاتقانلىقى، ئۇلارنىڭ بىر قىسمىنىڭ لاگېردىكى تۇتقۇنلار ئىكەنلىكىنى ئاشكارىلىغان. مەزكۇر قانۇن لايىھىسى بۇ ھەپتىنىڭ باشلىرىدا ئامېرىكا ئاۋام پالاتا ئەزاسى جىم مېكروۋىن بىلەن كېڭەش پالاتا ئەزاسى ماركو روبىيو تەرىپىدىن ئوتتۇرىغا قويۇلغان ئىدى. ئامېرىكا پىرېزىدېنتى دونالد ترامپ 16-چىسلا تىۋىتتېردا ئۇچۇر يوللاپ، يېڭى تىپلىق كورونا ۋىرۇسىنى خىتاي ۋىرۇسى دەپ ئاتىدى. ئۇ تىۋىتتېردا ئامېرىكا ئاۋىئاتسىيە شىركىتى قاتارلىق خىتاي ۋىرۇسىنىڭ تەسىرىگە ئۇچرىغان باشقا كەسىپلەرنى كۈچلۈك قوللايدۇ. بىز ئىلگىرىكى ھەرقانداق ۋاقىتتىكىدىنمۇ كۈچلۈك بولىمىز. شۇنىڭ بىلەن بىر ۋاقىتتا، ئامېرىكا سەھىيە خادىملىرى دۈشەنبە كۈنى قوبۇل قىلىشقا بولىدىغان يېڭى بىر ۋاكسىنىنىڭ بارلىقىنى ئېلان قىلدى. تۇنجى قېتىملىق سىناق ستالىدا ئېلىپ بېرىلغان بولۇپ، مۇتەخەسسىسلەر تېخىمۇ ئۈنۈملۈك تەجرىبە باسقۇچىدىن ئۆتۈپ، ئۈنۈملۈك ۋە بىخەتەر ئىكەنلىكىنى ئىسپاتلاش ئۈچۈن 1 يىلدىن 18 ئايغىچە ۋاقىت كېتىدىغانلىقىنى بىلدۈردى. يەنە بىر تەرەپتىن، يەتتە دۆلەت گۇرۇھى، G7 رەھبەرلىرى بارلىق زۆرۈر تەدبىرلەرنى قوللىنىپ، خىتاي ۋىرۇسى تەسىرىگە ئۇچرىغان دۇنيا ئىقتىسادىنى مۇقىملاشقا ۋەدە بەردى. ئامېرىكا، كانادا، فرانسىيە، گېرمانىيە، ئىتالىيە، ئەنگلىيە ۋە ياپونىيە رەھبەرلىرى ئوتتۇرىسىدىكى تېلېفون يىغىنىدىن كېيىن ئېلان قىلىنغان باياناتتا، ھەرقايسى دۆلەت رەھبەرلىرى مەركىزىي بانكىلارنىڭ پۇل مۇئامىلە سىستېمىسىنى قوللىنىشنى تەلەپ قىلىش ۋە ھەر ھەپتىلىك مالىيە مىنىستىرلىرى يىغىنى چاقىرىپ، باشقا ئېھتىياجلىق تەدبىرلەرنى مۇزاكىرە قىلىشقا قوشۇلىدىغانلىقىنى بىلدۈردى. تۈركىيە سەھىيە مىنىستىرى فاخرەددىن كوجا 16-مارت كېچە ئېلان قىلىنغان باياناتىدا، تۈركىيەدە خىتاينىڭ ۋۇخەن شەھىرىدە بايقالغان خىتاي ۋىرۇسى بىلەن يۇقۇملانغۇچىلار سانىنىڭ 47گە يەتكەنلىكىنى، ھازىرچە ۋىرۇستىن يۇقۇملىنىپ ئۆلگەنلەرنىڭ يوقلۇقىنى بىلدۈردى. مىنىستىر كوجا يەنە ئالتە دۆلەتتە ئاۋىئاتسىيە چەكلىمىسى قويغانلىقىنى، ئەتە ئەتىگەن سائەت 8دىن باشلاپ ئىرلاندىيە، ئەنگلىيە، شۋېتسارىيە، سەئۇدى ئەرەبىستان، مىسىر ۋە ئەرەب بىرلەشمە خەلىپىلىكىگە قاتنايدىغان نۆۋەتچى ئايروپىلانلارنىڭ توختىتىلىدىغانلىقىنى بىلدۈردى. بۇنىڭ بىلەن تۈركىيە سەپەر چەكلىمىسى قويغان دۆلەت سانى 20گە يەتتى. كوجا سۆزىدە يەنە كىشىلەرنىڭ ئاممىۋى تاراتقۇلاردىكى ئاساسسىز نەرسىلەرگە ئىشىنىپ، ۋەھىمە پەيدا قىلماسلىقنى تەكىتلەش بىلەن بىرگە، خەلقنى ۋىرۇسقا قارشى تۇرۇش تەدبىرلىرىگە ئاڭلىق رىئايە قىلىشقا چاقىردى. شۇنىڭ بىلەن بىرگە، تۈركىيە دىنىي ئىشلار ئىدارىسى 16-مارت بايانات ئېلان قىلىپ، جۈمە نامىزى قاتارلىق مەسچىتلەردىكى كوللېكتىپ پائالىيەتلەرنىڭ ۋاقىتلىق توختىتىلىدىغانلىقىنى بىلدۈردى. دىنىي ئىشلار ئىدارىسى باشلىقى ئەلى ئەرباش مەسچىتلەرنىڭ كىشىلەرنىڭ يەككە ھالدا ناماز ئوقۇشى ئۈچۈن ئوچۇق ئىكەنلىكىنى ئېيتتى. ئىسرائىلىيە پىرېزىدېنتى لىۋلىن ھازىرقى ۋاقىتلىق باش مىنىستىرى نېتانياخۇنىڭ ئاساسلىق رەقىبى. كۆك ۋە ئاق بىرلەشمە پارتىيىسىنىڭ رەھبىرى بېننى گانتېزنىڭ يېڭى ھۆكۈمەت تەشكىللەشكە باشلايدىغانلىقىنى قارار قىلدى. كۆك ۋە ئاق بىرلەشمە پارتىيىسىنىڭ رەھبىرى، مەركەز سولچىل پارتىيە ئىتتىپاقى، ئەرەب پارتىيىسى ئىتتىپاقى، بىرلەشمە تىزىملىك پارتىيىسى، دۇنياۋى مىللەتچى پارتىيە، ئىسرائىلىيە بىزنىڭ يۇرتىمىز پارتىيىسىنىڭ قوللىشىغا ئېرىشتى. رىۋلىن 15-چىسلا 120 پارلامېنت ئەزاسى بىلەن مەسلىھەتلەشكەندىن كېيىن بايانات ئېلان قىلىپ، ئۆزىنىڭ 16-چىسلا گاززىغا ھۆكۈمەت تەشكىللەش ۋەزىپىسىنى تاپشۇرىدىغانلىقىنى ئېلان قىلدى. ئىسرائىلىيە بىر يىلغا يەتمىگەن ۋاقىت ئىچىدە ئۈچ قېتىم چوڭ سايلام ئۆتكۈزدى. ئۆتكەن 2 يىلدا ھېچقانداق سىياسىي پارتىيە پارلامېنتتىكى ئورۇننىڭ يېرىمىدىن كۆپرەكى بىلەن بىرلەشمە ھۆكۈمەت قۇرالمىدى. ئەڭ يېڭى ئومۇمىي سايلام 3-ئاينىڭ 2-كۈنى ئۆتكۈزۈلدى. نېتانياخۇنىڭ لىكۇد گۇرۇھى غەلىبە قىلغان بولسىمۇ، ئەمما پارلامېنتتا كۆپ سانلىققا ئېرىشەلمىدى.